بشر يا ابو صبيحة، شبش. شبشير شبشير، هذا الدكتور يريد 5 ملايين العملية. شلون منين نجيبها هسه؟ هسه راح افتر على القبيلة. اي والله، ونشوف نريح بالك يطون، لا لو بس مال عزايم. اي والله خطيه، البارحة ما نامت الليل كله. الله كريم، يلا راح اروح انا. ابو كاظم وين راح؟ هاي ولد الله يساعدك. شلونك؟ شلون صحتك؟ ان شاء الله. لا لا لا، دايم دايم دايم، سيارة واقفتني. اقول لك اريد تشفلس البنية هاي. والله الولد اشتروهم، اشتروا لهم سيارة. وين اشتروا لهم سيارة؟ اشتروا لهم سيارة ويا، يلا في مال الله. يا الله. ابو حميد، ابو تعال. اهلا ابو صبيحة. هلا الله يساعدك. شلونك؟ تفضل. شلون صحتك؟ لا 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 مو مال، تفضل. البنية مريضه واريد الفلوس، اريد اسوي عملية. وهاي السيارة هالواقفه بثانيتنا. والله بيت المرة بغداد، مريضه. بغداد؟ اي والله مريضه المرة. ان شاء الله مريضه، يلا في مال الله. والله يا هاي ولد الله يساعدك. شلونك؟ شلون صحتك؟ الله يحفظك. هلا دايم. اقول لك اريد تشفلس البنية، بدي اسوي لها عملية. متعب بس والله العظيم معك. ما عندك؟ اي والله. يلا في مال الله. عليك. بشر يا ابو صبيحة. شبش شبشر يا ام صبيحة، شبش. ماك دقيت البيبان واحد واحد ولا واحد الطان. ابو صبيحة، ابو صبيحة يمكن البنية. متشفقوا العوز وافتر بالبيوت، مستاسف ومهموم والوأن بسكوت. وعلقم الله يساعدك، صبيحة حطتك عمرها. افا يا خيف بالله، توفت البنية. رايح ادفن انا، جهزوا حالك. في مال الله، في مال الله. راح تجينا ناس، حضرتوا روحتكم. السلام عليكم. بقية في حياتكم عمي. عليكم السلام. هلا عمي، حياكم الله. السلام عليكم. اهلا وسهلا، حياكم الله. استريح استريح نعم حبوب، استريح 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 نعم. الشيخ ما يقعد الا بصدر الديوان. والله تقرا الفاتحة. الله والديك. مساكم الله بالخير. مساكم الله بالخير. مساكم الله بالخير. مساكم الله بالخير. ابويا القهوة ابويا. صار محفوظ. شايكم مايكم جقايركم اخوتي. ازبري ازبري وموطه حوتي زينته وراسه وراس اهلي. يا صبيحة، لان الملايات هاي تريد الختمة الوحدة ب 250,000، وذني 4 ملايات على 250,000 مليون، تدبري لنا مليون شلون مو كان؟ منين هذا؟ منين؟ يا ولد تدمر المقلوب، تدمر دمار. كان شلون تعلن علينا ذني؟ هاي 25 طيب. هاي صوتها حلو، هاي 25 طيب وسكتي. يلا وذني البنات اللي بالنص قلنا لا خليني يتبازخن بالنص، يلا طالعات يتبازخن. يلا يلا. السلام عليكم. وعليكم السلام. لله. السلام عليكم. خير بحياتك. خير بحياتك. استريحوا استريحوا هنا، استريحوا استريحوا. رحم الله والقرآن الفاتح. رحم الله والديك. يا اخو شنو سالفتك؟ ليش ما فرد الديوان وسلمت على العالم؟ يا معودين بطلوا فرد الديوان، ناس تعبانة، الناس ما بيها حيل، ما يقدر يقوم، المريض عذروه. يلا اقرا لنا الفاتحة ان نروح. رحم الله والديك، اقرا الفاتحة. غداكم موجود. رحم الله والديك، تسلم. رحم الله والديك. بالديوان كلها شيوخ من ماتت، وهواي السوالف بالقلب باتت، تجكى الشيخ الوادم سادت وشاخت، وبراس اليتيمة نادت وصاحت، سولف بينا خل هالدنيا، سولف بينا خل هالدنيا. انت مو دوحي؟ ليه ما صرت شيخ؟ انا شيخ ابن شيخ. ليه ما تعب؟ انا اخذ من ابوي. وين ابوك؟ هاي الناس جيب لحم، جيب تمن، جيب ودفعوا وخلوا هذا المسكين بعدين ما تعوف هاي السوالف. وصتني صبيحة بهاي الوصية، ماتت بالعسر ما عندها البنية. وسلمنا على ام البير حنيه، خل امك ولا تنساني، خل امك ولا تنساني، خل امك ولا تنساني، خل امك ولا تنساني، خل امك ولا. عمي رحمه لوالدك انت مشلب بالناس، ما تخليها تروح لهلها. عمي هي فاتحة وخسرانه. اقول لك ما عندي زين انت وراسي دجاج يريدوا، لا اجيب لك همبرجر، اجيب لك سمبوسة بعد. عمي احنا ناس معروفين. ايه معروفين بزرورك، هذا غط زرورك اول مرة. خسئ. وادي معلقه والجسم ملتمه، تخمط بالصوان محزمه بهمه، تخمط بالصوان محزمه بهمه، عظام الطبخ من بعد يشتمه، عظام الطبخ من بعد يشتمه، والعظام شي يخلصها، والعظام شي يخلصها، والعظام شي يخلصها، والعظام يخلصها، والعظام يخلصها. يلا ابو حسين نروح. شو القضية؟ اخذنا الوقت. وقت روحه، عالم غداهم مستوي. عم اخذنا الوقت خل نروح. عم طابخين اقول لك فوق صندوم يقول لك و14 كنغر غير الغزلان. كناغر صارت بيك. كل شيء حتى تماسيح. اقعد قالت التماسيح. عم تلغف واسكت. غير هاي التماسيح قاعدة. اسكت يا اخوي عوف السالفة الله بالخير. تسبح وجال الخبر وجيتكم عريانه، تسبح وجال الخبر وجيتكم عريانه، وانشد وادور بالدرب وتلفت الدفانه، وكنت اسبح وجال الخبر وجيتكم عريانه، تسبح وجال الخبر وجيتكم عريانه، وانشد وادور بالدرب وتلفت الدفانه، وكنت اسبح وجال الخبر وجيتكم عريانه. اذبح عم اذبح. وين اذبح انت؟ وين اذبح؟ ما تقول لي وين اذبح؟ سويت بي؟ دهرتنا دهرتنا عمي، ما عندي خلوز على الفقرة هاي. ابو حسين شنو مخاسير الفاتحة؟ والله يا اخوي يا ابو صبيحة مخاسيرنا 10 ملايين. انا خوف. اي والله. قبيلة تريح بالك وهي عدله 5 ملايين ما رجعتوا لكم انسانه، وتخسرون على الفواتح واللحم والاعراس 10 ملايين، الله اكبر. يا ابو صبيحة جينا وين وجيلها تسوين. اي والله. يعني جينا برحمة وتعاون. ليش اللي يحتاج مساعدتنا ما نوقف وياه؟ واللي خسرناه لا راح تعوض الايام لا ترجع مع الاسف. خواني وقت الضيق صاروا نجاجير، بالضلع مو باللوح دقوا بسامير.